انشاءاللہ اتھاں وی، بنا چکاں چ وی، لوہان پور اکثر زیادہ خان صاحب نال۔ خان صاحب نے پچھلی دفعہ سا کوئی مسئلہ چلا، پاݨی دا بڑا چکڑ ہئی، بڑا سارا نظام خراب ہئی۔ ایں ساݙے نال وعدہ کیتا ہئی، ساݙے کہیں منگݨ توں بغیر ٹھیکیدار اوورسیئر تے ساکوں ڳولا نے، یار شور وستی کیڑھی ہے؟ میں ݙسا، میں کہ سر، ساݙی اے وستی ہے۔ ساݙے نال مہربانی کیتی ہے۔ اڳوں وی ساݙے نال میرے دوست ہن، سارے چکاں والے ساݙی عزت کریندن۔ ہر ٹائم دے سرکار لوک ساݙے نال کھڑدن۔ اڳلی دفعہ اساں سردار صاحب جیویں ساکوں ہݨ ٹھیکیدار آ ڳولا نا، اڳلی دفعہ ساکوں ایویں آ کے ڳولن۔ بھئی تہاݙے کیڑھا آنڈھ گوانڈھ تہاݙے کم رہندا ہے؟ او کوئی انہاں دے بجلی دے مسائل وی ہن، سولنگ دے مسائل وی ہن، او وی سارے خان صاحب ہوݨی، باقی لوہان برادری، سنگڑا برادری، ساری برادریاں اتھاں کٹھیاں ہن، سارے بھرا ہن، ساݙی عزت کریندن۔ او خان صاحب دا بھرپور طریقے نال اعلان کریندن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں اہالیان چک نمبر 349 دا بے حد مشکور ہاں کہ پچھلے ضمنی الیکشن وچ وی لوہان برادری اور باقی چک دے جتنی برادری نے بھرپور طریقے نال ساݙا ساتھ ݙتا ہے اور اساں پولنگ بڑی بھاری اکثریت نال جتے ہاسے، اللہ تعالیٰ نے کامیابی ݙتی ہے۔ اس ویلے انہاں ہک گرلز سکول دے حوالے نال کیتا ہے کہ بچیاں دا سکول ہے تے اتھے پاݨی کھڑا ہوندا ہے تے بچیاں نوں بڑا پرابلم ہوندا ہے۔ تے او تھوڑا جیہا ساݙے کول 5-6 مہینے the time ہئی، لیکن الحمدللہ اللہ تعالیٰ سانوں شروع کیتا کہ اے کیونکہ بچیاں بیٹیاں تاں ہر کہیں دیاں سانجھیاں ہوندیاں۔ تے اے کہیں دے اتے احسان نہیں، اساں اپݨیاں بیٹیاں واسطے اے مسئلہ حل کرایا۔ انشاءاللہ اللہ تعالیٰ کوئی چنڳا ٹائم ݙیسی تاں چکاں دے جیڑھے مسئلے مسائل ہن، انہاں توں میں بخوبی آگاہ ہاں۔ میں اتھاؤں دا ڄم پالا، میں ݙسݨ دی ضرورت کوئی نہیں۔ انشاءاللہ سارے دوستاں نوں ایویں ٹھیکیدار ڳول کے ملسن اور انہاں دے کم کریں۔ نال مہر امین صاحب دا، دیگر جتنے وی معززین علاقہ تشریف لائن، ساریاں دا شکر گزار ہاں کہ تساں کٹھے تھئے ہو، عزت افزائی کیتی ہے، ووٹ وی ݙیندے پئے ہو، سپورٹ وی۔ اللہ تعالیٰ تہاݙے میرا سب دا آمین۔ لازم۔ مہر امین، اتے اجازت گھندے پئے، ساݙے کوں دوسرا۔